عليكم ورحمة الله وبركاته. أجاكن كصلاة شديان النبي هو يلده هتا حق يعني صبوتو يدين دي لغتا يعني كي هولا زدني كي خيبر فتح قد جاء خيبر أمد زدوم ما يفون دارا هيين بكينين مسلمان رحت أمد قبضة آجيو ما يفون مرتوان مع الغنيمة ربطرا آجيو قوي تولي هون صفية رضي الله عنها إبا وقوي يهودي زرفا الشيل وقوي يهودي بوا الشيل تولي إبا هون أرى النبي صحابة أكبر دفلي بارات أمدي تدفل بعده أرهدون صحابة يهود يا رسول الله صفية إبا هدو قوز دون رئيس الزرفا يهودي مدي وقوي رئيس البويو تولي هون ما يفوي بر تو بيا غوريره كشرف دنيا نار مناسب بيشيوبو تو يغو غلام بنا دفلون تورو تو نكاح غوريره تمار بو بنا فلله امهات بنا فلله يبقى كانو غو رئيسر بوشيل كانو غو رئيسر بوشيل رئيس زرفاشيل يا حاليا غوار مسلمان الرئيسر بوبونيبو تارا نوبي تو خطاغان شوندو لغي تو خطاغان شوندو لغي ري هدا دي بصحابه فلنا صحابة دفلي تو هود بكيني برماتو صحابة برماتة يا صحابي كله هود عرن دين دلا هوي نبيان مده خويه أكر جوجة ولكن يبتوار براتو دايجي تو صحابة به هود يعني الله هود بيشي خوش قسمتي خوش خبري أبو إنه آي برات فايد براتيان عرن نبيرزوتي هدية دي فجدولي إن خوي هدا يجي برلام صدنا غوري برهونا كان كسنو غوري إبا نبير دفلي نبير دفلي بعد نبي نكاح جوجي نكاح غوري أمهات المؤمنين بنيجي تلا هون أمهات المؤمنين بني بعدي زدتني كأول ليلة أرى النبي زيه صفية رضي الله عنها ردي صاد عذرت تبولة أتيك بولة دلارا النبي تو إحساسه يده كانوا در باره هوني كتير أرى النبي هذا غريب هار غور أمة هار غور فربارك هوني كتير بندلا هاي الله النبي ان خويري ترى توري زير دردا كل متصعد ابو الايوب الانصاري رضي الله عنه بيشي محبت قلت انه بيرندي لك صحابه دردا تيا اجا زمان ما حرب قل له الدرع فينتو لور بازو فينتو تكه فينتو سيف لتو ايه بيجين له هول جهه الظرف ان جاهز غير دردا ماتيات ارنو بديكي مصدوم أرنو بيهده أبو الأيوب كي الله كي حرب الديك تندل جاهز ويره عدر ضمدي كي دي يا رسول الله إبر زمار ماري فليه توي إبر بافر ماري فليه توي إبر بياغو جدو أوي أوسم ما يفوي بيزوتي خونك كان زوتي غلط تفكير بافير زوتي توالو خيانة غوريلي إبر ختم غوري فليه أنو بيتو كسو نوبل نادر ضمد حارستي دي ان خوي مطارن بيخوشيه حاشيه هده فخر غري ابو الايوب الانصاري ترى الله الدنيا مديو حارس دل راكبو تموري بادي يطر خبر مد الله حارس ديبو تموري بادي يطر خبر مد الله حارس دي غرديبو خير خطيان خوي زيغو بعد ارنو بالدور ختم ويه صحابه دور الشيء تو الصحابة دورهم مده يزيد بن معاوية تمشي تولي يزيد بن معاوية تمام مده زين نكيا حاليا تركيا سيا تش إيه كان قسطنطينية زغاشي تعرفوا بالدنيا ما زيادة تاعتي كي خويه قسطنطينية زغايان هذا بيشي بالا هذون مجاهدين فتح غوري بدين خويه تولي إنجازيان الله بالله بوليره بيشي تونر الصحابة كل محاولة وجه قسطنطينية ينفتح قولي بالله كلا من أرنو بالتعريف وجدين دلا مجاهدين ربطر قولي بالله طلع عند الله أبو الأيوب الأنصاري يوضو ده نفسه بمده مشاركة يبر قسطنطينية جهادي بمده حربي بمده فتح قولي بالله بولي مشاركة يدير نصيبت موشين شهيدو كيوغي تو شهيدو كيو مطرحون صحابة زين أرخدون بشيوا يتركي قجة زدون صحابة موريجيو مجاهدين موريجيو ليو يعني شهيدو كيوغي يلا شهيدو مردانو هتوي
معلش ختم مده غلط গিয়ে দে শহীদ গিয়ে দি তারা দফন করিয়ে আগে গই আজ এগো বাদ এখন রোম বাদশাহে কাইসার এ জামানা জিবা বাদশাহ ছিল কাইসার কাইসার কি করছে কুসুর বানাবার আমর দিয়ে দেড়ে এখন কাইসারের এটা মঞ্চ খবর দিয়ে দে কুসুরের জীবনে কি জাবাল আছে কিরা আছে কিরা এই বাহদ অজ্ঞ খবর রাইয়ের খবরই বাহদেন দিল কো সাহাবের খবর দে বেশি হদে নবীর হদে মেহবুব ছিলেন দিলা মানুষ কতয়ান যেত হইয়ে কাইসার নবীর দেয় না পারে মুসলমান দেয় না পারে ইয়াজিদ বিন মুআবিয়ার এটা খবর দে পারে কে রিসালা দে পারে ওদের তোমার ফোন যে এবার খবর হতে আন্ত লারি ফেলো লোজো কই যদি নলি যোদ্ধ হইলে খবর কুড়ি লাশ নালাইয়ে রে ওদের কুত্তক্ক ধরে দে ফেলেন ইয়ান হয়ে দি কেল্লা মুসলমানের গোট ডর গলায় দিয়ে দি লাকিন ইয়াজিদ বিন মুআবিয়া মা গাসার রিসালা সিয়ান দে ফড়ে ইয়ানোর ফিসতু লেখি দিয়ে দে তুই বানাই বার লামস করিসা খবরই বারে হই পারি বা নবীর হন্দিলা মাহবুব সাহাবা তুই খবরই বার বানাল্লাম সুগরিসা মুসলমানের হাত মধ্যে জেতুন আবাদি আছে নম্বর জেতুন কানিসা আছে কানিসা বিকিম পাফালেম কোনো মসিহিন ওরে তাকি তো নদিও আর মুসলমানের জেশ বিকিন লয়েরা আয়েরে তরিও খবর আনিম এন যেত হইয়ে রিসালা এমন ওয়াফেস যাইবার ফুয়াতি قيصر الطور مباشرة درايجي فوات ودي أركان رسالة ده فديه ده خلاص تو كسو نغريس خبري با مسجد بنا ديمي أما دكان خبري با مده حارس تيا غرديم هوني كي هونو إزانو غرفان إن قويره قيصر أكو يهودي باشا ونصراني باشا يه حارس تيا غردي ونبي هيل دوا مريبا ضد طور حارس دي بالله يام فورا غريب الله صويا مسلمانانو يهودي حارس دي غردي مسجد بنا دي طيب زمن زيت مع الزمن لين كواري تركي الزمان الشي دولة عثمانية دورتشي دولة عثمانية هي إنجازيا ليخنان يعني كي عرضنا بيهويل وبيشي بالا هدو مجاهدين قسطنطينية فتح قريبان قيل إنجازيا آخر تو اترالوي لو بعده قسطنطينية فتح قريبان تركيا زينا سيريا أبو الأيوب الأنصاري الخبري بمده دولة عثمانية ودو حارس قوتية غردية عاش في الجنفن إلى يومنا هذا أبو الأيوب الأنصاري الخبر مده حارس تكي يعني أرى النبي هو يلدك كان إنجاز أبو الأيوب الأنصاري بخندل محبوب الشيل هو ليه أرى النبي خندل أدرقته هو ليه كان قرامك واكي هو يد مختصر مده أرى النبي يعني هجرة قرزة مدينة زيه أبو الأيوب الأنصاري الغرام مده فولا رتكي تو أبو الأيوب الأنصاري قرية حد دورين الشيل تو أبو الأيوب الأنصاري هد يا رسول الله تومي أورتكم على أربعة ستاكي أرى النبي هد نو يعني ترقر تو أورتك أني ستاكي كلا الله دولو بالله مانوس زون أيبو تو ترقر بوتو تو أورز أيبو نسلامي بو يعني نويبو توارا بو زامي بو تو تكلفو بيان الله بولي توارا أورتكم أنا نستاكي تو نبي الخطر نو فلا أورتكي بعد رتيا बेड़ी होती कि तू होदे डायरेक्ट डबल हासिल तक एक सालेर गुरफर आ होदे कसत्ता की माजे नो होदे किया माजे जुदी नबी नवासफर दलो नबीर मातार और युम होदारा एन गोड डबल हासिल एक कसम मदे बो एक कसम मदे जामी कुंजेना पारे केनिक्या एन दिलम मदे राइट सरगोय एड दोरियरे आतिके बिलेनी की गोल जदेड़े फानिर मटका होदुआ زين ماذا ميدي فاني إره زخارف هو أو فخار هو فخار إريه فاني جدر بلال رام مادي بباعي متو ترى فاني شوشيره لام ماذا حسن نوبرغات فلك توان خويره خمبل إره ترم ماذا بطانية زفادي رايت ترى بركم زينا فاري إندلا محبوب الشلة أران نوبير إندلا أدرك تدا مانوش أرجو هنا كان غلط هو فلا يدل أعتذر منكم الجميع السلام عليكم ورحمة الله وبركاته أرى تورا نبيرك محبت غري نبي الله بولي رفران دخل دين دل صحابة مليانا سي